كاينه؟ واش راك dessiner هنايا؟ واش رسمت هنايا؟ رسمت هذه ودي وليد هذه المرأة. كي دايرة وليدها راهي يسمى تطلب في ربي وقتاش يطلق لها هذا وليدها. وطاتو زعما واش عندها من المال باش يسمى يعطي لها وليدها. الصورة الثانية هنايا زعما ما استعرف لا هي ولا وليدها، قتل وليدها وقتلها هي ودا دراهم وراح. Dans les dessins de Hani, on ne retrouve aucune trace du massacre des membres de sa famille. Et comme lui, aucun des autres enfants n'a représenté la mort de ses proches. Imen et Soumiya, dont le père a été assassiné et la mère enlevée dans un village proche de Raïs, elles aussi ont peint le massacre des autres. الليل. الليل, oui. وهنا الأشجار ولا الجبل، وهنايا مرأة مذبوحة، وهنايا ناس مذبوحة. كيفاش حتى ذبحوا هاد الناس؟ كانوا راقدين، بعد جاو ليهم الإرهاب ذبحوهم. ايه، تعرفيهم انتيا هاد الناس؟ اه. شكون هما هاد الناس ايمان؟ هذه يمة عايشة، وهذه باباها، وهذه أختها الصغيرة، وهذه هي نعيمة، وهذا أخوها عبد السلام، وهذه هي. شكون هي؟ عايشة. عايشة. ما هذه dessinée عايشة وعائلتها كاع مذبوحين. شكون هي عايشة؟ منطقة جيراننا. كيفاش هما كاع اللي صابوهم حيين تما ذبحوهم؟ ماشي كلهم، بعضهم يسلك، بصح كثرتهم من الرجال اللي يسلكوا. علاش الرجال هما اللي يسلكوا؟ خاش يهربوا، ما يقدروا يهربوا. ايه، والاخرين؟ والنساء ما يقدروش. ايه، والاطفال؟ الأطفال يلقاوهم يجروا يضربوهم بالرصاص، اللي يلقاوه يجري يضربوه بالرصاص. حنا داو يما داوها وبابا قتلوه، قتلوهم بعدين وهنا حطونا مور الدار. شكون يحطكم مور الدار؟ الهرب. وخلاونا تما. واش حسيتو كي رجعتو للدار وما صبتوش على بابا؟ حسيت بالحزن. الجزائر قاعدة في الكوخ، قاعدة في الكوخ، والمطر تصب عليها. قاعدة في الكوخ والمطر تصب عليها، مسكينة دي ما عندهاش والديها، مسكينة دي ما عندهاش والديها. كي جاو الوحوش وهي في الكوخ، كي جاو الوحوش وهي في الكوخ، قالت لهم وعلاش جيتوا ليا، قالت لهم وعلاش جيتوا ليا، بابا قتلتوه وعلاش جيتوا ليا، بابا قتلتوه وعلاش جيتوا ليا، يما واخواتي ماتوا تحت تراب، يما واخواتي ماتوا تحت تراب. قالت لهم وعلاش جيتوا ليا، قالت لهم وعلاش جيتوا ليا، خلوني نعيش في الأرض الحرية، خلوني نعيش في الأرض الحرية. بنت الجزائر قاعدة في الكوخ. Depuis la mort de leurs parents, Imen, Soumiya, leur petit frère Ali, vivent chez les grands-parents maternels. Et c'est aujourd'hui qu'ils reviennent pour la première fois dans leur maison où le massacre a eu lieu. شكون قاعد كان تما معاك ايمان؟ محمد واللي جات عند خالتي نصيرة وسهيلة ولامية وخويا عبد الله ولامين وعلي وسمية. وشكون هادو كاع الناس؟ جيراننا هذو. هما كاع اطفال. ايه. ومن بعد كي حطوكم هنايا واش صرا؟ واحد قال إرهابي، قال بلي هاني لقيت واحد بكتير. ايه. باك عرفوه قتلوه. ايه. هنا كنا قاع نشوفه. ايه. واش حسيتي هذاك الوقت ايمان؟ بابا ما تخبيش تحت التير، هرب. قلت كنا رحت من الزيتون. فهم. ويماك ايمان؟ هما دايرين. كي راك الحاج؟ لاباس. نحس فيك حزينه. بالك عاود اول مره عاود رجعت لهنا من ليله المزارة؟ اول مره وليت لهنا؟ وليت نجي. وكل ما جيت تكون هكذا متاثر. ما قدرتش تنسى واش صار ديك الليله. عليها جيتي. عندك وانت الحاج كيفاش راك دير باش تعيش 4 دراري؟ 4 دراري نخدم معايا، ناكلهم معايا، ناكلوا معايا. بصح راني نشوفك راك الله يبارك مستكبر انت. إيه، تخدم غرضي. ناكلوا معايا كيما ناكل انا. هو اليوم ما كانش.